وعلى شبابنا ووليدات بلادنا يا دبيليانا على غضبنا. بطل وهراني أسمر قمحاني سيفه يماني بيض تاريخنا روحي في باه قلبي يهواه شبان معاه قهره عدينا نبني تمثال في سيدي بلال بنسى ورجال في وسط بلادنا في وسط بلادنا يا دبيليانا على غضبنا. بذهب نطليه جهر عينيه تحمل أيديها سلاح جهادنا صوت الكفاح سمعه وراح بكر بسلاح ومشى بلقانا سالوا لمهاجة للمخبأ وانتجى كانوا فراجة والعدي حيرانا والعدي حيرانا يا دبيليانا على غضبنا. على الجزائر حصروا العساكر ما هوش حاير قال لهم أنا نحميها بعيني نفديها باغي نحيها ونمشي للفانا الشدة في الله والخوف علىه روحي لله وهبى ثورتنا وهبى ثورتنا يا دبيريانا على غضبنا. Cette lettre, je ne sais si c'est la dernière. Dieu seul le sait. Toutefois, s'il m'arrive quoi que ce soit, il ne faut pas croire que c'est fini. Parce que mourir pour la cause de Dieu, c'est la vie éternelle. Et mourir pour sa patrie, ce n'est qu'un devoir. Et votre devoir à vous, c'est celui d'avoir sacrifié l'être qui vous est le plus cher. Qu'est-ce que la vie dans ce monde? Ce n'est que chimère. Mais la vie dans l'au-delà, c'est la seule vraie vie. Il ne faut pas croire. Il ne faut pas me pleurer, mais au contraire, il faut être fier de moi. Enfin, recevez peut-être le dernier...
هم لحقوا. اهدي